جهيڙو آهي قرآن سان، اعتراض آهي مولوين تي. مولوين جا ملڪ جو ڪارو منهن ڪري ڇڏيو. مولوين جو ڏوهه ٻيو ته ڪو به ڪونهي، قرآن ٿا پڙهائين. واعظ ڪندا ته به قرآن جو واعظ ٿا ڪن. مولوين ملڪ جو ڪارو منهن ڪري ڇڏيو. هاڻي هن ملڪ جيڪو پاڪستان آهي ان ۾ پهرين پهرين آيو محمد علي جناح، پوء لياقت علي خان، پوء خواجه ناظم الدين، تنهن کان پوء سڪندر مرزا، پوء ايوب خان، پوء وري آيو يحيٰ خان، پوء ذوالفقار علي ڀٽو، پوء وري ضياء، پوء بينظير، پوء وري نواز شريف، پوء وري ٻيو دفعو بينظير، پوء وري ٻيو دفعو نواز شريف، پوء وري پرويز، پوء وري زرداري. ان کان پوء وري هي ٻولڻ. محمد علي جناح کان وٺي هن ڪپتان تائين. هي جيڪو هينئر هلي پيو نياري الاء ته خبر ناهي ڪير آهي ڪا خبر ڪونهي. ان جو پيء جيڪو اڪرام الله نيازي، عمران خان جو پيء اڪرام الله نيازي ميانوالي جو پنجابي هو. ان جي ماء جيڪا هئي شفقت خان اها مهاجر هئي، مهاجرڻ، هندستان کان آئي. پيء پنجابي، ماء مهاجر، پاڻ وري پٺاڻ. هاڻي اندازو لڳائي مڪس به ٿين. يا ته ماڻس چورائي ڪئي ڪنهن پٺاڻ کان. خان وري چيو خان. محمد علي جناح کان وٺي هن ڪپتان تائين گهڻا مولوي آهن جن حڪومت ڪئي. ڪهڙو مولوي آهي جنهن کي توهان حڪومت ڏني آهي؟ هڪڙو به مولوي ڪونهي. جيڪي به حڪومت ۾ آيا آهن ڀوتار اهي توهان جي ڪبر توهان آندا آهن مولوي هڪڙو ئي ڪونهي. پوء ملڪ جو ڪارو منهن ٿيو آهي يا اڇو منهن ٿيو آهي؟ اهو انهن ماڻهن ڪيو آهي جن کي اسان حڪومت ڏني آهي. مولوين کي ته اسان حڪومت ڏني ئي ڪونهي ڪا ته مولوي ملڪ جو ڪارو منهن ڪيئن ٿا ڪندا؟ مولوين.